السلام عليكم، اش اخباركم؟ يلا قلت بسم الله. شوفوا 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 شوف الجو كي داير. شوف شوف معايا الاجواء كي دايره. احنا حاليا بلاتي، احنا حاليا دابا غنمشيو لواحد العرس. هاك غنمشيو لواحد، بقاش كنت كنقلب عليهم مزيان لقيتهم دابا. غنمشيو لواحد العرس في الباديه، في الهنايا عندهم في الخلا والقفار، ماشي في الخلا والقفار، زعما في الجرده دايرينو. لكن مع حسن الحظ الشتا كاينه بزاف. وشوفوا شوفوا الجو كي داير. شوف ما عرفتش كيفاش غيكون هذا العرس، الغيس والشتا. ماشي مشكل، هذه نعتبروها حتى هي مغامره من مغامرات البحر الاسود. نشوفوا الاجواء كيفاش غتكون، نقولوا بسم الله. اي ميرسي ميرسي ميرسي. عندو هنايا الحمد لله كيقولوا تا ميرسي، كانوا تما ميرسي كيقولوا لها ميرسي، زعما الناس الكلاس هنا عندهم كيقولوا ميرسي. يلا العروسه باقا ما خرجت. سربي لحقوا العروسه. يا الهي يا الهي، شو شتا ناويون. انا جيت دابا لدار العروسه، ما غنمشيش لدار دار العرس. دار العروسه باش نشوفوها كيفاش غادي تخرج، كيفاش غيخرجوها. هادو السيره هنا كيتسنى، خليتهم هما يمشيو. كتقول لهم واش مفتح الباب؟
ماما العريس هادي ماما العريس احنا دابا غاديين لدار العرس دابا هادي دار العروس خرجت منها ودابا غاديين لدار العرس شوفوا وسطاش غاديين وسط الغابة قافلة قافلة كلها غادي دابا على رجليها الله على أجواء الله ماما فاطمة وباباها انا انا العريس جاي شوف سمع صوت الشرطة سيارة الشرطة لأنه بوليسي العريس نزار أسرت تبليب سببي تخبق لي الشهر العريس بوليسي دارين الصوت ديال هذا ديال البوليس ديال الطنوبيل احنا وصلنا لدار العريس هاي شوفوا شوفوا الوليدات كيحبسوا لهم الطريق الطنوبيل ديال السياره ديال العريس كيحبسوها باش كيعطيهم فلوس شوفوا شوفوا كيحبسوا لهم الطريق باش كيعطيهم فلوس العريس هذا باش كيحلوا ليه الطريق Я моя пустая!
زينب مصطفى. Yaşamayı sevmeyi sen öğretin böceğe. Seni ölene kadar ebedi seveceğim. Seni ölene kadar ebedi seveceğim. Dalında bir tomurcuk, gözleri boncuk boncuk. Dalında bir tomurcuk, gözleri boncuk boncuk. Allah'ını severecek, ellerimi tutar. Allah'ını severecek. Ulla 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 ulla. Geziyorum yaramlı, yeminli yeminli. Olmam daha sevdalı, ben bu halakalalı. Geziyorum yaramlı, yeminli yeminli. Unna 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 helal olsun. Bilezik geliyor. Alkış gelsin anne ve babaya. Annesi fotoğrafa bak, fotoğrafa. Heyecan yapma. Olsun. Vallahi şimdiden gelininden kısmaya başladık aynen abi. Ben size söyleyeyim. Tabii espri bu. Bugünlerde heyecan olur abi. Baktı, büyüttü, evli oğlunu o kadar heyecan olsun. Ona en son damat bey takacak. Evet, altın takılarını alalım. Çocuğum şöyle bir çekil bakalım. Bir resim çekilsin. Ben de şöyle aradan çekileyim. Evet, damat beyin Mehmet amcasından bir dal bilezik geldi. Sağ olsun, var olsun. Teşekkür ederiz kendisine. Cemiyet nasip etsin. Oldu oldu.
Evet. Şükrü Bey abisinden. Damat Bey'in dayısından bir altın geldi. Sağ olsun, var olsun. Yakıya takmayalım. Yakıya takmayalım arkadaşlar. Bir altını var damat Bey. Getirse tabii. Abi git, sen gitme. Yine dayısından gelin hanıma geldi bir altın. Sağ olsun, var olsun. Teşekkür ederiz kendilerine. Ulan ne dirsek vuruyorum, bana söyle. Gel bakalım. Hakan abisinden geldi. Mehmet abisinden. Sağ olsun, var olsun. Bahri Yolcu Başkan'dan. Bilal Hoca'dan. İsmail. Kayo İsmail'den. Osman'dan, Osman dayısından. Altan Bal'dan. Adem Bal'dan pardon. Altan da gelir biraz sonra. Salim Kara'dan geldi. Sağ olsun, var olsun. Teşekkür ederiz. Haceli dedesinden geldi. Sağ olsun. Hasan Girgin'den geldi. Enver Berber de ailesinden. Fahri Kara'dan geldi. Sağ olsunlar. Fikret Girgin'den geldi. Sağ olsun. Amcasının oğlundan geldi. Teyzesinin oğlundan. İsmail. Eski muhtar Dursun abisinden geldi. İsmail Tombil'den geldi sağ olsun. Ertuğrul Gülsoy'dan geldi sağ olsun. Mehmet Girgin, Cüneyt Girgin'den geldi. Cüneyt'e de Allah böyle bir şey nasip etsin cümle diyoruz. Ömer Kamber'den, Aziz Kamber, Mustafa Uğurlu'dan ayrı ayrı hediyeleri geldi. Miraç Turp'tan geldi. Bak Miraç önlemini almış ama maskesi yok Miraç'ın. Murat Yiğit'ten. Evet, gelin hanımın annesinden bir dal bilezik geldi. Anneye kuvvetli alkış gelsin. Anneye fotoğraf çekilsin. Evet, dayıdan yine bir bilezik geldi. Gelin hanımın dayısından alkış gelsin dayıya. Evet, gelin hanımın babasından bir dal bilezik geldi. Sağ olsun, var olsun. Teşekkür ederiz babaya. Gel anne, sen de gel. Gel bakalım, burada bir fotoğraf çekilelim. O zaman şöyle yapalım. Kız kardeşinden de bir altın geldi, bilezik geldi. Sağ olsun. Ben de şunu biraz uzaklaştırayım. Bak bu şeylerde organize de, kamera ne derse o. أنا وميرات عينة غنضطروا نرجعوا ولكن غندخلوا من الغابة لأنه الطريق محبوسة بطنوبيلات. خاص شحال من طنوبيل تخرج هذا باش نقدروا نخرجوا بالطنوبيل، لكن مع الأسف الشديد مغامرة أخرى. شوفوا هذه وسط الشجر وسط الغابة. بداو كيلوحوا السلاح وانا نقول ليه يلا حنيني كي، مع انه ولا ممنوع. شحال من واحد كي الله يستر كي كتجي فيه قرطاسه كطير في السماء وكتهوت كتدرت في شي حد كتضرب شي حد. هادشي علاش ولا ممنوع. شحال من واحد دابا بدا كيدير لها ربقات مع جداتها في دخول الدار ديال العرس. وهذا الشيء اللي كاين. شفتوا معايا الاجواء كي دايره، كيعلقوا ليهم الفلوس الذهب، عائله العريس هما الاولين، عائله العروسه حتى هما، هادو هما العادات ديالهم كيف ما كتشوفوا. الماكله ما كتكونش كيكون غير بحال هذا الشيء هكذا، ولا حلوه ومناضه ولا هذا الشيء. كل واحد التقاليد ديالو، اي واحد تقاليده تحترم. ما عندناش الحق نقولوا الله يعز الماكله ديال هاد البلاد، الله يعز التقاليد ديال هاد البلاد. ما عندناش الحق ابدا نعيبوا شي تقاليد ديال شي بلاد اخرى، لان هذيك التقاليد ديال هذيك البلاد الاخرى كتكون مقدسه عندهم. فكيف ما حنا كيحترموا التقاليد ديالنا
كاين العالم حتى حنا خصنا نحترمو التقاليد ديالهم. هادشي اللي بغيت نقول لكم. اوه شوف مازال الطريق مازال الا جينا ما ندخلوش من الغابه غنطولوا الطريق بزاف. وغنقول لكم كنتمنى تكونوا استمتعتوا معايا في هذا الفيديو. نتلاقاو ان شاء الله في الفيديو الجاي. كنبوسكم بوسه كبيره. واحد الحاجه بسيطه بغيت نقولها لكم بالنسبه لجداتو، علاش ما عايشاش معاكم داكشي ديال الرتيله؟ علاش ما عايشاش الفوق؟ علاش ما هذا ما كتبغيش تطلع الفوق؟ كتقول لهم ماشي داري، هذه هي داري لتحت، مرتاحه هكذا نهار كامل ويا كتقابلها شي عدوسي وهذا توكلها تشربها تبدل ليها وكل شيء. ومرا يعني بعقلها ما شاء الله، ماشي شاد الفراش هذا 120 عام تقريبا ولا اكثر وقيله دابا، لكن هي اللي باغا هكا. كتعرفوا الناس الكبار كيكونوا شويه عنيدين. فهذا الشيء اللي كاين، كنبوسكم بوسه كبيره مره اخرى. باي باي، سلامه.